السلام عليكم ورحمة الله تعالى وبركاته من جديد في الجزء الثاني من هذه الأنشطة هذه التي سنرى من خلالها الصفحة الثانية الخاصة بهذه الأنشطة. إذا تبعوا معايا هذه الصفحة هذه Utilisation d'un multimètre en mode en mètre، يعني كيف نستعمل جهاز ملتيمتر في وظيفة en mètre. Alors السؤال الأول في هذا الدوكيمون: Quels sont les bornes du multimètre utilisées pour la mesure de la résistance؟ شنو هي المرابط اللي استعملنا بالنسبة للملتيمتر لقياس مقاومة هذا الموصل الأومي؟ Donc la réponse à cette question: les bornes du multimètre utilisées par la mesure ou pour la mesure de la résistance sont le COM et le signe oméga. Alors المربطين اللي استعملناهم بالنسبة للملتيمتر لقياس مقاومة موصل أومي هما الكوم والأوميغا. الكوم هذا شفناه أن مربط كوم كتعني كومون، لا بورن كومون، المربط الموحد. لماذا؟ لأن كنستعملو بالنسبة لجميع الأجهزة ديال القياس، سواء كان أمبيرمتر لقياس شدة تيار إي، أو فولتمتر لقياس التوتر الكهربائي يو، أو المقاومة الكهربائية آر. دائما نستعمل هذا المربط. المربط اللي كيتغير هو المربط الثاني، دونك هنا سنستعمل أوميغا. السؤال الثاني: Notez la valeur indiquée par l'ohmètre. Alors la valeur indiquée par l'ohmètre راهي مكتوبة عليه هي R تساوي 45,9 ohm. السؤال الثالث، la troisième question: Déterminez la valeur de cette résistance à l'aide du code des couleurs et comparez cette valeur à celle mesurée par l'ohmètre. وهنا كيقول لك اعطيني لا فالور باستعمال الحلقات الملونة. دونك هنا كنرجعوا لألوان الحلقات، واخا ما واضحاش فاحنا غنعاونكم في تحديد هذه الالوان. كاين اللون الاصفر، اللون الاحمر واللون الاسود. دونك الاصفر كنعرفوه الرقم ديالو هو 4، اذا العدد الاول هو 4. الاحمر اللي كيقابلو العدد 2، اذا الرقم الثاني هو 2، والاسود 0، اذا لا 0. وبالتالي القيمه اعتمادا على الالوان غتكون هي R تساوي 42 ohm. R égale 42 ohm. Alors si on compare cette valeur avec celle donnée par l'ohmètre, donc là, on voit bien que l'ohmètre donne une valeur plus précise à 3 valeurs significatives par rapport à la méthode du code des couleurs. إذا هنا راه باين بأن الأومتر كيعطينا قيمة دقيقة مقارنة مع الحلقات الملونة، لأن هنا حصلنا على 3 أرقام وهناك فاصلة، وهنا كتبان لنا الدقة. أما هذه استعمال الحلقات الملونة فكتعطينا قيمات قريبية، une valeur approximative، يعني ما مضبوطاش. Bon, نمشيو إلى document 3. Document 3, c'est influence du résistor ou la conducteur ohmique sur l'intensité du courant électrique. شنو المفعول، شنو التأثير ديال الموصلات الأومية على شدة التيار في دارة كهربائية. Alors هنا 1. On vous demande de réaliser successivement les montages des photos A et B، يعني كنجزو التراكيب ديال الصورة A و B. اللي كيهمنا هنا هو السؤال الثاني: représenter le schéma normalisé qui correspond à chacun des circuits photo A et photo B. لأن كيقول لك قم بتمثيل باستعمال رموز اصطلاحية هاد الدارات الكهربائية. فهنا كما كتلاحظوا نشوفوا لا فوتو A، نبداو بلا فوتو A هي الأولى. فوالا هادي لو شيما ديالها. Donc هنا عندنا الرمز الاصطلاحي ديال المولد، le symbole normalisé ديال le générateur avec ses bornes plus et moins. Là vous avez la lampe, on commence par la lampe. Alors le symbole normalisé ديال la lampe. Là vous avez le symbole normalisé ديال l'ampéromètre avec ses bornes A et COM. المربط A هو مثابة مربط موجب، c'est une borne plus، والمربط COM ديما سالب. هنا لاحظوا معايا ديما كنديروا le plus avec le plus et le moins avec le moins. وهاد لي فليش il nous montre quoi? Le sens conventionnel du courant continu. المنحى الاصطلاحي للتيار المستمر ديما كيكون à l'extérieur du générateur من la borne plus vers sa borne négative. Bon, ça concernant le schéma de la photo A. Le schéma du circuit de la photo B, c'est le même, hein, le même montage, sauf que on a inséré un conducteur ohmique. هنا شنو زدنا الموصل الأومي اللي ركبناه على التوالي مع المصباح. دونك هي نفس العناصر اللي كانت عندنا في لو شيما A، ولكن شنو زدنا عليها لو سيمبول نورماليزي ديال لو كونديكتور اوميك. الى اون فورم ريكتانغولير كما كنشوفوا، شكل مستطيل. La troisième question: comment sont associés la lampe et le conducteur ohmique؟ يعني كيف تم تركيب قال لي كيفاش تم تركيب
المصباح هنا pardon المصباح والموصل الأومي. Bien sûr en série. La lampe et le conducteur ohmique sont associés en série. علاش؟ إنه ils forment une seule boucle. حلقة واحدة. كيكونوا حلقة واحدة. Quatrième et dernière question, je pense. En se basant sur l'éclat de la lampe, dans chacun des montages, comparer les intensités des courants traversant chacun des montages, puis déduisez l'effet du conducteur ohmique sur l'intensité du courant. Donc هنا كيقول لك اعتمادا على إضاءة المصباح في التركيب الأول والتركيب الثاني، قارن ما بين شدة التيار اللي كتمر في كل تركيب، ثم استنتج ما هو مفعول الموصل الأومي على شدة التيار وما هو تأثير الموصل الأومي على شدة التيار في هذا التركيب. Sachant que l'éclat de la lampe est faible، إذا بما أن إضاءة المصباح في le deuxième montage نقصت est devenu faible, donc le circuit où on a inséré le conducteur ohmique يعني في الدارة اللي ركبنا فيها الموصل الأومي على التوالي مع المصباح، on peut en déduire يعني نقدروا نستنتجوا que l'effet de ce dernier يعني بأن مفعول هذا الأخير اللي هو شكون الموصل الأومي dans un circuit en série في دارة على التوالي شنو هو et de réduire ou diminuer هو إما خفض أو تقليص أو نقص من شدة التيار الكهربائي في تلك الدارة. في الدرس راه شفنا أن الدور ديال الموصل الأومي شنو هو، وهنا كيخفض كينقص من شدة التيار الكهربائي. وبطبيعة الحال هذا شنو الهدف ديالو الأساسي، هو أننا كنحميو بعض الأجهزة الكهربائية اللي ما كتحملش شدة تيار كبيرة بحال لي ديود ثنائية القطب ولي دال أو لي ليد لي ديود إلكتروليمينيسونت الصمامات الثنائية المتألقة. كنتمنوا أنكم استفدتوا من هذه الأنشطة وكنتمنى لكم التوفيق. بون هنا في كوريجي فو فوت، هنايا حاولوا تيليشارجيو هاد التصحيح هاد لي زاكتيفيتي وقارنوهم مع الأجوبة ديالكم، يعني غديروا واحد نوع من لوتو كوريكسيون، يعني حنا دايرين فيكم الثقة باش تصححوا الأخطاء ديالكم ما تبقاوش باسيف. ونتمنى لكم التوفيق. دونك لا بروشين بالنسبة للتمارين تصحيح التمارين لنفس الدرس.